بسم اللہ الرحمن الرحیم۔ محترم سامعین و ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہر ابتدا سے پہلے، ہر انتہا کے بعد، اعلیٰ ہے سب سے ذات محمد خدا کے بعد۔ اللہم صل وسلم علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ ساݙے ملک دا پی ایم واہ واہ ہے اتے ناں جیندا عمران ہے وے۔ ساݙے ملک دا پی ایم واہ واہ ہے اتے ناں جیندا عمران ہے وے۔ آل عمران ہک سورت ہے جیڑھی سورت وچ قرآن ہے وے۔ ناں اے بے شک اعلیٰ ہے اتے مرد پھمݨ دل جان ہے وے۔ اے ہک ہکڑی وچ ٹک ویندے، اے وکدا نئیں کپتان ہے وے۔ عرض ہے، اے بنرا سہرا لاڑا ہے اتے ناز جانباز اݙراک ہے وے۔ اے بنرا سہرا لاڑا ہے اتے ناز جانباز اݙراک ہے وے۔ اے مخلص ہے سئیں کرپٹ نوے، اے نڈر ہے وے بے باک ہے وے۔ کیتا you N general assembly وچ تقریر دے نال اشاک ہے وے۔ سر فخر توں اچا تھئے ساݙا، دشمن دے منہ وچ خاک ہے وے۔ عرض ہے، ساݙے ملک تے بے شک غربت ہے، پر حوصلہ ہے گھبراݨا نئیں۔ ساݙے ملک تے بے شک غربت ہے، پر حوصلہ ہے گھبراݨا نئیں۔ جیڑھا ہکی بال تے ترے وکٹاں او گھن سڳدے، کیا سیاݨا نئیں؟ بھانویں جے جیݙا کوئی تمݨ ہئی، راہ جیل ݙکھائے پچھتاݨا نئیں۔ جیڑھے ازلی دشمن دوست بݨے، ہݨ ٻئی تبدیلی آݨا نئیں۔ عرض ہے، ہک کرکٹر وزیر اعظم ہے، میں سوچ سچیندا رہ وینداں۔ ہک کرکٹر وزیر اعظم ہے، میں سوچ سچیندا رہ وینداں۔ جیندا کینسر دا ہسپتال وی ہے، ڳڑویل کریندا رہ وینداں۔ جئیں ورلڈ چیمپئن ملک بݨائے، اوندے ڈھول لکھیندا رہ وینداں۔ اوندی سٹرگل تے سٹرائیو تے سئیں منہ انڳلیں پیندا رہ وینداں۔ عرض ہے، ایویں سئے الزام سئیں لڳ ویندن، پر خان اے بے الزام ہے وے۔ ایویں 100 الزام سئیں لڳ ویندن، پر خان اے بے الزام ہے وے۔ جیکوں سپریم کورٹ امین آکھے، بھلا گھٹ اے کوئی انعام ہے وے۔ جیندا ویژن مدینے دی ریاست ہے، او قابل صد احترام ہے وے۔ اسلاموفوبیا تے ٻول ݙکھائے، سلیوٹ ہے وے تے سلام ہے وے۔ آخری بند، قابل توجہ بند، توجہ طلب بند، سماعت ہووے۔ عرض ہے، ساݙا ملک اسلام دا قلعہ ہے، ہے پاک وطن سبحان اللہ۔ ساݙا ملک اسلام دا قلعہ ہے، ہے پاک وطن سبحان اللہ۔ اے ایٹمی پاور بے شک ہے، کوئی خطرہ نئیں ماشاء اللہ۔ اے خود سوہݨا، ایندے لوک سوہݨے، صد شکر پڑھاں بحمد اللہ۔ اللہ واللہ، اللہ واللہ، اللہ واللہ، اللہ واللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔